سائين ڪريم جو ميلاد پاڪ ورهين کان وٺي هلندو ٿو اچي ۽ هلندو رهندو. جيستائين به محبت وارا هن ڌرتيء تي زنده آهن، الله تعاليٰ انهن جي دلين ۾ حضور جي محبت عطا وجهندو ويندو، اهو ميلاد پاڪ هلندو رهندو. جيئن هڪڙي اهل سنت جي بهترين عاشق جو اهو جملو آ ته مٽ گئي مٽتي هين مٽ جائين گي اعداء تيري، مٽا هي نه مٽي گا ڪڀي چرچا تيرا. اهي جيڪي مٽائڻ وارا اهي مٽجي ويا. قيامت تائين انهن جو نانء نشان نه رهندو. الله تعاليٰ انهن جي انهيء مٽائڻ جا هي لفظ به ارشاد فرمايا. فرمايائين، يريدون ليطفئوا نور الله بافواههم والله متم نوره ولو ڪره الڪافرون. اهي ڦوڪا ڏيڻ چاهين ٿا ته اسان هن الله جي نور کي وسائي سگهون پر اهو نور وسامندو نه، جنهن کي الله تعاليٰ ٻاريو آهي اهو قيامت تائين ٻرندو رهندو. ڪمشڪاة فيها مصباح المصباح في زجاجة الزجاجة ڪأنها ڪوڪب دري يوقد من شجرة مبارڪة زيتونة لا شرقية ولا غربية يڪاد زيتها يضيء ولو لم تمسسه نار نور علي نور. اهو نور قيامت تائين حضور جن جو هلندو رهندو، ڀلي وسائڻ وارا وسائين پر پاڻ وسامجي ويندا، سائين جن جي ذات پاڪ جي تعريف قيامت تائين هلندي.